معايا كما كتعرفوا كما غنكون كنسافر غنديكو معايا باش نعلمكم كاع الحوايج اللي شفت اللي تعلمت اللي عجبوني اللي شوكهوني اللي ضحكوني اللي كليت اللي جي تيستي با بورتو كاع الحوايج اللي خلاوني قدام تقدمت لو بارطاج لي فالو كو كان تي لي بارطاجي هذا هو مره ديدات في بارتي دو فواياج غندي معنا ديدات شوفوا حتى هي غادي نقارنوها لي شيان ديالو مع لي شيان ديالنا باسكو بور موا ميم لي شيان سا دون اون ايدي سور لا سوسيتي كي فاش دايره دونك اون امبارك بيانتو خليكم معنا كيبدا دائما بالسبور وسورتو ملي كنكون مسافره كنبغي جوج الحوايج نمشي ندير سبور في لي بارك ولا هكا في لي زالي باش كنشوف الناس سبورتيف واش كاينين بزاف في البلاد ولا لا اولا كنمشي لاصال دو سبور باش كنشوف لي تكنيك نوفيل ديال السبور الوغ اليوم تبهت فريمون بغيت نشارك معاكم هادشي كان واحد عن كوبل يقول لك عندهم 70 عام جوج ولا 75 عام جات اللي حنا في المغرب 70 عام كنت معايا الله السيده مسكينه كتقول امي اظهري اكتفي راسي كاسو كاتنين هما ما شاء الله عليهم شحال نقول لكم واحد لو كور ديال الفريع الشحمه ما كايناش لا سيلويت ما كاينش الظهر مقاد ما مقوس ما والو مشيت بغيت نصورهم ساعه غبروا عليا ما طولي كاجو سي سيغ كي غتكون عندهم الماكله مزيانه غير يكون عندهم لو سبور واكد باسكو لا مانيير باش كانوا كيتمشاو كيجريو باين كيديروا لو سبور دوبي تري لونتون دونك سي سامبل اجوردي بغيت تكونوا عندكم صحه مزيانه بغيت تكون عندكم فريمون ان كور اللي هو قابط معاكم افيك لاج ماكله اي سبور غنوري لكم سيغ لالي كيفاش الناس فريمون ماشيين كيتمشاو طول لي زاج طول لي زاج من 20 عام 30 60 70 كلشي كيتمشى كلشي كيدير سبور كل وجهته سي جوست مانيفيك اي بي ليسي ما فو مونتري عندهم واحد لاكورنيش اللي هي فريمون زوينه خيريه ها انت شوف السيده وانت انا ما كذبتش عليكم ما شوف شحال عندهم عام غادي بالبشكليطه سي جينيال شو دابا دي بتيت فاتوريت هاي الناس اللي قلت لكم انتم شتيهم كبارين كيديروا سبور لا ماما بوليداتها كيديروا سبور شوف هنا شنو عجبني الناس دابا هاد لي زارب ماتو باش ما يخليهمش هكا شنو داروا ليهم داروا دي سكولبتور هنا عندكم ان دوفان هنا عندكم ان هيبوكامب شفتي هيبوكامب هنا عندكم نسر ريغاردي سكو سا في شو لي كوم تو ولو باش يجيو صوري تي ساهل يجيو ينتفوهم ويحيدوهم دابا نو كيتواكبوا مع الطبيعه اي واش غنقول لكم بصح نتعلموا صافي Alors pendant mes moments de repos, voilà ce que je fais, une bonne tisane, un petit goûter avec des petites graines et surtout le plus important c'est de voir des choses intéressantes. Mon temps il est très précieux, là c'est la biographie de Steve Jobs, c'est juste super, c'est un génie, et en même temps je kiffe. J'aime bien découvrir les choses nouvelles, les choses que je ne connais pas, les choses nouvelles, les choses de sport, peu importe quelles choses je vais faire, je vais faire la meilleure version de moi-même. Alors, je vais aller à un centre de yoga. Il paraît qu'ils ont des séances de yoga terribles, qui sont toujours en flamme. Donc, je ne sais pas, mais moi j'aime bien tester. Je vais chercher les choses de l'eau, je vais aller, je vais essayer, et là, j'aime bien qu'un goût. Check, affaire à refaire, mais je me suis dit ok, c'est une expérience mienne. Hein? Donc, on va aller tout de suite à le centre de yoga de Marbella pour voir. En fait, c'est pas un centre de yoga, je me suis mal exprimée. C'est un centre
ديال لو بيانيتر فيه كلشي، فيه دي روتريت ديال ديتوكس، فيه دي روتريت ديال اليوغا، فيه روتريت ديال فيتنس، فيه دي روتريت سبيريتوال بزاف. مي دال اليوم انا غنمشي نجرب ان كور اون ميم طون ديكوفير سو سونتر. خليكم معايا دالي فيفر ليكسبيريونس معايا، جو ديري كومون جي تروفي. Et voilà, on est arrivé. C'est au milieu des montagnes. Je vous prends derrière. Il n'y a absolument rien. À 360 degrés, juste des montagnes. C'est juste exceptionnel. Je sens que je vais kiffer ce centre. Le well-being. Yes. Vive la santé. Je ne sais pas où je vais filmer. Moi, en tous les cas, je vais essayer de filmer du début jusqu'à la fin. Et surtout, nous voulons que je vous laisse bonifier le centre. Allez, c'est parti, on y va. Alors, le cours fait ça à 11. Moi, je fais ce qu'on dit ça à l'arbre ou la ça à grand maximum. Là, c'est un peu plus long, c'est à 11. Généralement, on a le cours de vacances, je ne vais pas faire quelque chose. On verra bien comment je vais être. En tous les cas, le lieu est juste waouh! Je fous ma gueule, mon dieu, j'ai le gazelle. Vraiment, pousse ta béa au milieu de la nature, c'est juste magnifique. Voilà. C'est vraiment pouf, fantastique, c'était magnifique. Voilà, ça c'est les élèves. On est tous en train de ranger la salle. D'ailleurs, pour l'anecdote, c'était trop sympa. Je venais de finir et une dame me ramène la petite bouteille. Voilà, elle me ramène la petite bouteille là. Celle-là. Et j'ai compris que خاصني نشرب قلت ليها شحال ظريفه السيده عطاتني باش نشرب اوفيت لا عطاتني قرعه باش نمسح الطابي قلت يا حليل هنا كلشي كيمسح ويغسل ويفك ما كاينش فاطمه عائشه ولا نخليو لو كوتش هو لا سال شوف سا فانتاستيك دونك جو سوي توجور ا ماربيا في ان سنتر دو ديتوكس كي سوبليم et le yoga mzien bzaf bzaf t lhwayj. Alors d'abord que j'ai la flexibilité f dmag et ملي كتكون عندك la flexibilité f dmag كتكون عندك f dat كتلاقى مع الناس parce que nous كنا مع الناس من العالم باسريه plusieurs nationalités et ensuite كاين واحد الراحه واحد لو ستريس كيتحيد ما نعاودلكمش. دخلت مشنتفا بحال هكا خرجت مسيتفا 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 voyons voir ce qui m'attend pour le reste de la journée du séjour. Voilà toutes les paroles des aînés, des lignes sous forme de petits quotes. Très jolie. Et là, je vais sortir parce que là, il démarre un cours de méditation. Je vais vous donner un petit tour. Je vais vous donner un petit tour. Je vais vous le sport. Je vais le bruit de l'eau. C'est juste fantastique. Voilà, c'est juste magnifique. Je sais pas pour vous, mais qu'est-ce que nous qu'est-ce que un coup ou quelqu'un a le bruit d'ailleurs. واحد الراحه كتحسوا بها. بيان اجي نوريكم دابا لا بارتي اوتيل شحال زوينه. راه ملي كتسالي كتقدر تاخذ ان جو ديتوكس اللي هو احسن ما يكون اون سمومو سي دي جو ديال الخضره خلطي بشويه ديال الفواكه. علاش؟ باش كيديروا لو كور ديالكم الفوائد سي تادير كيبلي لو كور ديالكم بازيك ماشي اس. Le cours de yoga en pleine nature, check, c'était vraiment une expérience. Ouais, alors, je vais être bizarre. Et surtout, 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 le fait que les je suis c'est ça l'expérience magnifique. À suivre!